السلام عليڪم، مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر لوٽو لعنتي. اڄ اسان ٽڪ ٽاڪ جا ڪجهه بيغيرت وڊيو ڏسنداسين، جنهن تي پوء لعنتان به ڪنداسين. اهو ڇا ماڊلنگ آ يا ڪنهن ڪتي کي ڪنهن ڀتر هنيو آ؟ ڀلو اٿو ته پنهنجا ٽرو ڪڪڙ حلال ڪري کائو، ڇو جو خالد ڀنڊ، عبدالحڪيم مري ۽ عادل ٻرڙي جا ڪڪڙ ميدان ۾ لهڻ سان ئي مخالفن جي ڪڪڙن کي سير ڏيڻ جو به موقعو نه. اهو ڇا آهي ڀلا؟ ڪڏهن ڪڪڙ کڻي اچي ٿو، ڪڏهن ٻلا کڻي اچي ٿو، بس 1000 رپيا وٺي جيڪو جيئن بٽڻ هڻي ڇڏي ٿو. نڀاڳئون خدا کي مڃيو ڪو الله الله ڪيو اهو ڇا آهي؟ بس اڄ جي لاء ايترو ڪافي اٿس. اچو ته هاڻي ڪنهن ٻئي جي ماريون ٿا. اڙي خدا جو مار پوي سڌو ٿي هل ڪو غلط نه سمجهي. ۽ وري هي ڏسو عرب ٿيو آ، ڪڏهن سنڌي ٿيندا، ڪڏهن پنجابي ٿيندا، ڪڏهن اردو ٿيندا، ڪڏهن انگريز جا پٽ ٿيندا. خدا کي مڃيو ڀيڻيا انسان ٿيو. اڙي ڇورا هٿ خيال سان هلائي ڪنهن دادو واري ڏٺئي نه پو اهڙي جاء تي هٿ هڻائي ڏي. سنڌ جي دشمنن کي صرف هڪڙو ئي ماڻهو خاموش ٿو ڪرائي سگهي، اهو وري ڪير؟ The only one king of Sindh mister Azhar king. ها يار وارو ڪيو هتي ڇڙا ڇوڪرا مري ويا آهن ڪو اهو اظهر چپ ڏين. بس وڌيڪ اسان نه چونداسين هاڻي. هن کي جادو سمجهو يا ڪجهه ٻيو مگر هن ٽائيم جيڪو منهنجي ويڊيو ڏسي رهيو آهي ان جي هڪ ٽنگ ٻي ٽنگ تي آ. اها خبر ناهي پر اها مان کي خبر آ ته هن وڊي کان پوء تو جون ٻئي ڄنگهان مٿي هونديون. معاف ڪرنا مين غصي ۾ ادھر ادھر نڪل جاتا ھون. اڙي اوئي گٽر ڏي ڇو ٿو فائرنگ ڪرين. مان گٽر جي ڌپ ٿو ماريان. ان لاء پٽ تون ماڏي ته توکي مان پنهنجي بندوق ڏيان. هي ٻه گڏهه هڪ ٻئي جي مٿان ڇو ويٺا آهن؟ اڙي هي ڇا؟ مان به چوان منهنجي ٻڪري جو پڇ ڪير پٽيو؟ اڙي هيڏي نڀاڳا ڪو راڄ جهنگ ۾ باهه نه ڏئي. ويڊيو ڏسڻ لاء وڏي مهرباني مهرباني ڪري منهنجي چينل کي سبسڪرائب ڪندا ۽ لائيڪ ڪمينٽ شيئر ضرور ڪندا مهرباني.